الو حنوني، وعلاه حنوني تكوبي عليا؟ هاكي انت اللي كوبيت يا ماما. حنوني والله انا حرت في فرد حاجه، علاه ما تعاودليش شوية؟ يا يما خويتي والله لا نسعدور ونيك ربي، البصله سرقتها قبيل، اني مايضه بلا تصام. السمانه نبقى نصرف عليك ولا واش؟ نعم. ولا نبقى نصرف عليك ولا واش؟ علاه ما نتلاقاوش مالا؟ شوف، ما تصرفي عليا ما نصرف عليك، اللي ناب عليه ربي بستة دور ويشكشك مع خوه، انا نيك ربي لا نسعى دورو. محمد الليل هذيك تكفر بزاف. نقول لك علاش نكفر يما؟ علاه ماما؟ والله قاعد ندوخ يما خويتي ونسمع فيك. Alcoolique très très fort نتايا. عطشان عطشان بعد. يما اي مالا انت كي يجي الصيف تولي هكا. نعم؟ كي يجي الصيف تولي هكا نتايا. إيه بالحمان بص. شوف خويا محمد. ها. انا والله من عندي ما يخسر فيك. عايشك. سمعت خويا محمد، دخل خويا، باي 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 باي. تمام؟ لا استنى استنى خويا برك، ما تكوبيش ما تكوبيش. هاي ما نكوبيش، هاي ما نكوبيش. سبحان وين هكا وخرج درك على بالك شعره طلع ليا. من هو خوك؟ هي طفل خويا، امي طحان كبير. ما كانش منها. والله العظيم طلق مرته وقعد جا سمانه. يا اخي دين الرب علاه يزيد الجريوات على البربوشه البيضاء علاه. الو الو، اني معاك اني معاك. ها؟ نتلاقاو خويا محمد، قول لي هذه برك. يا وين بغيتي وين بغيتي يا دين الرب وين بغيتي؟ ها؟ باش ما عندك local؟ L'hôtel؟ Local local سكنة. Local قولي local. Local قلت لك. Avec a local، انت قلتي local. ايه local قولي local. ايه local قلت لك. ايه ايه local، ما كانش local، راني نرقد في الهلال الاحمر. وكيف راح نديرو؟ نديرو لها حل. المهم في اقرب وقت خويا محمد راني موقفه في الموت والله راني شاعله. ايه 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 روحوا للجبانه. والله راني شاعله والله العظيم، على بالك la chaleur راهي حكمتي اللي مات على بالك خويا محمد. يا انا نطفي لك الجمرات كل، خلي نتلاقاو برك. توحشت زبك كي قلت لي قد القرعة تاع افري ça y est c'est bon. اني البارح بيتو في البلاره نتاع الطرشي، يعني رقدتو. خليني واش تهضر. خليني عليك واش تهضر. قلت لك البارح لعتو مع الطرشي رقدتو. واش صرالو؟ غلبني عادي يقلقني في الرقاد، فرشت له واحد وما كانش، خرجته لبرا ما كانش، وليت نكتو في الخل والملح. خليا هو ما تخافش عليه ليا مرضى. راني ساعة ساعة نفقد ونغسل له ال casque. خليا حالتك كبير بالسيف. ايه عندي زب تقول دولة. خليا والله العظيم يما خويتي. شوفي درك عندي واحد السيد جاني درك نتفاهم انا وياه على واحد الشكشوكه، زيدي شوية وعيطي. بعث لي بوسه اخويا محمد. وين تخبيها يا دين الرب؟ نقول لك وين تخبيها. وين؟ تخبيها تحت لسانك. وين تحت لساني؟ نديرها تحت لساني اللي في صوتي. تحت لسانك الفوقاني السواكي يلحق وقتها. صار ما تخلطيش البشامخ مع الطرابق. خلاص اخويا. يا باي باي. اسم محمد. ايه هاك البوسه هذه. هاني نقول لك وين خبيتها. وين؟ قولي والله نقول لك. والله وقول لي ترى وين؟ بين القلوه اليسرى وال casque. يا والله لذيذة. ما يظهر لي بلاصة مليحة هذا casque. مليحة والله تموت. من بعد عاودت لي وانا نعاود لك. عاودي لي قلت لك انك ربي لا نسعى دورو. كي نهضر معاه فريجيدار ولا؟ خلاص مالا تستاهل. انا على بالي كي تحطك في هكا انا نموت عليك. عيطي لي يا يما اختي زيدي عاودي. Problème والله تستاهل عمري كامل اذا ما عندكش نفليكسي الحنوني. خلي النيكو عن بعد وبرك. خلاص النيكو عن بعد. وما كانش وين راه النيكو ولا غلب. صح عندك. هيا باي باي. باي باي يا حنوني، تشاو. ايه تشاو. مع من كنت تهذري؟ مع من يا ربي هنينا؟ الو. الو. مع صحاباتي خويا موح. مع صحابات كذا جنس خاشين يا شيخ. على بالك اني نيك ربي نشوف الشيب في الحليب انا. خويا محمد. باي باي، بعد عاود لك نبعث لك سميدة. نعم. نبعث لك سميدة. اذا عندك pourquoi pas. خلاص والله غير وانا غدوه نبعث لك 10 mille. Aucun problème، هيا باي باي. مالا نستنى 5 mille. استنى بربي ان شاء الله. Déjà صونت لي الكارتة قسما بالله. هيا دبر راسك 5 mille، مالا راني نستنى. Aucun problème. Oui، باي باي. المهم خليها دركا كي تكوبا وخلاص مادامها صونات. هاني نستناك. خلاص هيا بوسه ثانية. صح، باي باي. هيا باي باي. باي باي. باي. باي.